هاي سلام، نكملوا مع لي زادوتابل. بون كيما حبسنا لا فيديو اللي فاتت. انا يعني انسيري دو زدنا دو شون في اس كيو ال. on a ajouté le type تاع l'utilisateur, on a ajouté le gender, est-ce que c'est un homme ou une femme. دوكا شنو حاب نزيد سي كو نزيدو deux autres champs. نزيدو est-ce que l'utilisateur est actif ou là. Genre, est-ce que vrai ou faux? On va ajouter un checkbox, un DB checkbox pour faciliter dans la tâche. On dit tani date de naissance. On dit tani le composant date parce que je vois هنايا DB عندنا DB date نجيبو un date time picker. On mentionne là date. Voilà, le date time picker. نجيبوه نحطوه هنا نستعملوه. Tout d'abord نزيدو les champs هادوك. On va effacer la table تاعنا. Bon, نقدروا نجوتو les champs بلا ما نفاسيو, mais bon, pour gagner du temps on va faire comme ça. حاجة نستعملوها هنايا le statut تاعنا. statut ندير هكا statut. Bon, كندير statut. Bon, ندير هنا est-ce qu'il est actif. هنايا bit not null. bit معناتها يستعمل غير 0 1. est-ce que c'est 0 1 0 معناتها il n'est pas actif. le 1 باينه il est actif. هنا نديرو date nes. on va faire le type تاعو c'est date et c'est tout. voilà, on va créer la table تاعنا. très bien. هنا نجو tout d'abord جبتو هذا. نديرو لهنا كليك دوبل كليك add all fields. نديروه دو فوا باش يجيبهم. ça dépend. واش نديرو نجي نشوفو هنا اسكيليت اكتيف سي بون. نجيو لهنايا دوبل كليك add all fields delete existing. اوكي, نعملك لي شون تاعنا نديرو لهم هنا لاطاي تاعهم 120 باش يجيو كامل. نزيد نطولها شويه. فوالا 120 تكفي مليحه. فوالا عندنا لي شون تاعنا. واش نزيد هنايا نزيد لها دو شون. نزيدو ان دي بي تشيك بوكس. فوالا ان دي بي تشيك بوكس. هنا نديرو اسكيلي اكتيف. نو سي الكونترير. اكتيف ثم الا كان اكتيف راح يكون كوشي, سينو راح يكون ديكوشي. واش نديرو تاني؟ نجيبو باسكو علاه نسحقو ان دات تايم بيكر. ثم نجيبو هنا ان دات تايم بيكر. نشوفو كومون يعني كاين لو كومبوزون دي بي دات ايديت. فوالا مي ماشي هذا. حنا عندنا لا دات هذيك كيفاش ان كومبوزون سامبل ما عندوش ريلاسيون مع باز دوني. كيفاش هذيك لا فالور اللي راهي داخل دات تايم بيكر نحطوها داخل لا فالور قبل ما يبوستي ولا قبل ما يموديفي. بون اون فا فوار سا اونصومبل. واش نديرو هنايا سي كو on va organiser un peu les choses. هكذايا ما يهمش. très bien. دوكا هذا لو تشيك بوكس نكونيكتيوه مع لو داتا سورس. اوكي, هنايا كونيكتيوه مع اكتيف ولا لا. هذايا pour l'instant ما عندنا ما on va pas. نقدروا نديرو هنا on change يروح يبدل لا فالور تاع لا دات, مي نو حنا لا. نجيو لهنايا الطابل utilisateur نقولوا له before post. نجيو لهنا before post toujours before post. علاه before post ما avant
مي بوستيلي لانفورماسيون واش يدير بيفور بوست. فوالا بيفور بوست، نجيو لهنا البيفور بوست تما قبل ما يبوستيلي لانفورماسيون يشد لا فالور تاع دات تايم بيكر ويحطها داخل لا كولون تاع دات ناس تاع دات نيسونس. هنا واش نديرو نقولو له بلي لا طابل utilisateur datnes point value elle va recevoir le date date time picker 1 point date. Voilà, c'est bon. Donc on a avant mais postuler l'information quel que soit راح يجوتي ولا يموديفي juste avant راح يدي la valeur تاع date time picker. Voilà. Mais كاين ان سوسي تاني سي كو كي نافيغي اونتر لي ولا نخلوه جوست ما نطيحو في لو سوسي ونشوفو لا سوليسيون تاعو. اون فا ايسي هاديا سي كو جوست حاجه نزيدو برك اون فالور سي كو نديرو هنايا before after insert نو خلوها هكذا معليش ومن بعد نشوفها سي با ميشو. كيما راكم تشوفوا ما عندنا لا طابل تاعنا راهي فيت. نجي ناجوتي هنايا بون عندنا هنا لو نون هنا prénom test par exemple nom test. هنايا نديرو ان موديراتور on va faire un nom راح يكون inactif ونديرو لا دات تاع بون ما حيش نجيبوها اكزاكت نديروها هكا 2011 دات تاعو دات نيسونس 2011 صحيح ما عليناش نفاليديو اي فوالا. كما تشوفوا هنايا اسكي اكتيف ولا لا فولس باسكو خلينا حنا فيد وهنا لا دات دو نيسونس وكان هنا نجي موديفي يجيب لنا لي فالور ناكتيفيه. شوفوا هنايا اكتيف ولا ترو. داكور سي كو لو كان ناجوتي ان اوتر فالور هكذا تبعونا مليح. هنا ندير كاين ان بتي بوك تيست نو 2 هنا ندير تيست نو non j'ai prénom 2 هنا ندير c'est un modérateur une femme وراح تكون يعني اكتيف صح ماشي لا دات اليوم نديرها لا دات تاع نو نحي كامل 2011 ندير 1994 فوالا عندنا هذا 1994. ايماجيني كو جيت لهدايا هاد لا لين وحبيت نموديفيها تما لازم يجيب لنا لي دوني اللي كانوا فيه ونموديفيهم. اوكي شوف انا كي نكليكي واش يفيشينا هنا بون نون تيست برينون تيست نورمال موديراتور سوي داكور ترو جو سوي داكور سي نوم هنا وليك هنا سي نوم بصح هنا في لا دات نورمالمون عندنا هنايا سي 2011 هنا واش درنا 94 شو زعما ني با سينكرونيزي لا دات تايم بيكر ماهوش سينكرونيزي ماشي كيما هاد لي شون هادو هما كامل اون لي زا ريليي هنايا في الداتا سورس كما شفتو هنايا في الداتا سورس و الداتا فيلد شغل اي سون ريليي اشاك فوا ما نبدلو حنا ولا نحبو نموديفيو حاجه توجور يتبعها. مي هاد لو دات تايم بيكر ما عندوش كاش يتبعو فواي. الو حنا واش نديرو نجيو لهنايا الطابل يوتيليزاتور نشوفو افتر سكرول نحوسو على افتر سكرول. اخي قلت لكم او ديبي كاع كي بديت نفهم لكم لي زيفينمون سي كو افتر سكرول اشاك فوا ما يسكرولي بين لي لين تاع لا طابل راح تيكزيكوتا لا فونكسيون لو كود اللي درناه داخل لا فونكسيون افتر سكرول. افتر سكرول واش نديرو نقولوا له بلي تو طافي الكونترير تاع هادية. هنا قبل ما نبوستيليو
كنا نقولوا له روح دير الدات تايم بيكر لا فالور تاعها وحطها في دات ناس. بس هنايا كي سكرولي شاك فوا ما يسكرولي لو دات تايم بيكر بوان دات راح يرسيفي لا فالور تاع لا دات نيسونس date nas.value. Voilà, on va essayer ça, نشوفو. Normalement ça marche Inch'Allah. هنا نجي لهاد لا دوزيام نجي نموديفي كيما تشوفو 94 نانولي نجي لهادية نحب الموديفي كتشوفو 2011 هذا نديزاكتيفيه نبدلو لا دات نبدلو لاني باش تبان 2000 فاليدي فوالا هاي 2000 نجي لهاد لا لين هادي الموديفي فوالا جبنا 94 فوايي بون نورمال هذه هي واش كاين في لا فيديو خفيفه كملنا كان لي كومبوزون دوكا تعرفوا لي كومبو دي بي كومبو بوكس دي بي راديو جروب و دي بي تشيك بوكس وهذا كيفاش نستعملوا لو كومبوزون دات تايم بيكر مع لي طابل تاعنا كيما شفتوا من قبل افيك لي زيفينمون تاع الادو طاب قدرنا نخدموا جا ان كومبوزون لي يكون تو طافي سينكرونيزي مع لا كولون اللي راهي في SQL تاع لا دات بيان سور. اي بون هذه هي واش كاين في لا فيديو هذه ان شاء الله. on va se voir في لي فيديو بروشين ان شاء الله. allez سلام.